اج اساں اس ویلے موجود ہاں جناب ایکشن کمیٹی چکسواری نے کیمپ وچ، اور اج اتھے میٹنگ نا انعقاد کیتا ہوا، جیڑا خواجہ اکرام ایڈووکیٹ صاحب ہوراں کیتا، چوہدری شبیر کیتا، بھلوان ہوراں کیتا، تے بقایا انہاں نی مکمل ٹیم کیتا ہوا ہے۔ تے انہاں کی اساں خراج عقیدت پیش کرنے آں کہ اے اتھے ٹائم دئی رہے، اج توں 4، 5 مہینے عوام نے مسائل حل کرنے مارے بیٹھے ہوئے نے، ساڑے مسائل حل کرنے مارے بیٹھے ہوئے۔ تے اج کامران طارق ایڈووکیٹ صاحب ہور آئی رہے نے اتھے کیمپ وچ، اور انہاں 7 تاریخ نی مہلت دتی سی حکومت کی، تاکہ ساڑے بجلی نے بل ہن جیڑے، انہاں پر تساں ساڑے مطلوبات پورے کرو، ٹھوار امبریج اور بجلی نے بل اور کرپشن اور آٹے پر سبسڈی نے حوالے نال انہاں ٹائم دتا سی حکومت کی، جیڑا حکومت انہاں کول ٹائم گھدا سی، اس نے انہاں نے مطلوبات نہیں پورے کیتے گئے۔ انہاں لہذا اج میٹنگ کیتی ہے۔ تے ساڑے نال خواجہ احتشام ایڈووکیٹ صاحب ہن، شعیب ایڈووکیٹ صاحب ہن، خواجہ احتشام ایڈووکیٹ صاحب ہوراں کول سوال کرنے آں کہ انہاں نے میٹنگ توں بعد کیا لائحہ عمل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ جی۔ جیسا کہ تساں سارے دوستاں کی پہلے بھی پتہ ہے کہ یہ تقریباً 3 مہینے تو بجلی نے بلاں نے جیڑا ریٹ بدھائے ہوئے، اس بارے وچ یہ تحریک پورے آزاد کشمیر شروع ہے۔ اسے سلسلے کی کری ہے، اساں وغیرہ انہاں نال سارے بھرپور احتجاج کریے۔ چکسواری ایکشن کمیٹی نے دوستاں وی تقریباً 3 مہینے تو اتھے کیمپ لایا ہوا ہے اور حکومت جیڑی ہے انہاں نال 45 دن ٹائم لیا سی جناب وزیر اعظم آزاد کشمیر صاحب، 45 دن ٹائم 2 تاریخ پورا ہو گیا ہے، جس وجہ تو اساں 7 تاریخ احتجاج نی بریف تو بعد، ڈسٹرکٹ بار ایکشن فورم اور باقی تمام اداریاں جیڑیاں ہیں، انہاں ساریاں 7 تاریخ ہڑتال نا اعلان کیتا ہے۔ اسے سلسلے وچ اج اساں میٹنگ اتھے چکسواری وچ کی ہے، اداریاں چکسواری اور باقی سول سوسائٹی نے دوست، تمام تنظیماں نے دوست اتھے موجود۔ اس نے وچ اگلا لائحہ عمل کامران طارق صاحب بھی آئی گئے نے، تے باقی بھی دوست مہمان آئی گئے۔ انہاں اگلا لائحہ عمل جیڑا اس نا اعلان کرنا ہے۔ اج دی میٹنگ نا مین مقصد جیڑا اساں نا ہے، او یہ ہے کہ عوام کی ریلیف دتا جائے۔ بجلی نے بل جیڑے زائد، دیکھو، اشرافیہ کی جیڑا ہے، وہ تساں 12، 1200 یونٹ فری دین لگے ہوئے۔ انہاں واسطے گورنمنٹ کول پیسے ہے، لیکن عام عوام کی تساں جیڑا ہے، وہ ریٹ گھٹ کرنے واسطے بھی تیار نہ ہو۔ تے اس سلسلے میں سمجھنا کہ حکومت نی نااہلی ہے کہ انہاں 45 دن ٹائم بھی نہیں گیا، تے وہ مزید دوگنی پر جس کرنے لگے ہوئے، تے ہن نوٹیفکیشن بھیجیا انہاں کی کہ اچھی گل، اج اساں مذاکرات کرو، جس طرح 2 دن رہی گئے، ہڑتال دی سٹرائیک نا اعلان ہے 7 تاریخ نا۔ تے میں سمجھنا وا کہ ہن مذاکرات وغیرہ جیڑے بھی ہوسن، گورنمنٹ نال ہو، تے 7 تاریخ بعد بھی ہوسن۔ اور تمام لوکاں کی، کیونکہ میرا ذاتی مسئلہ نہیں ہے یا شبیر صاحب نے یا کسے فرد واحد ذاتی مسئلہ نہیں، ہر گھر وچ بجلی نا بل آنا ہے اور ہر بندہ متاثر ہے۔ اتنا ریٹ جیڑا ہے کہ بالکل بھی بجلی پیدا ہونی ہے لگی اور ملکی نا اتنا سو روپے آزاد کشمیر کا اتنا سو، میں سمجھنا کہ بڑائی ہوئی ہے، غیر مناسب ہے۔ تے حکومت کی چاہیے نا کہ ریٹ، انشاءاللہ میں سمجھنا کہ اگر عوام بھرپور سر بھی احتجاج کیتا اور ساتھ دتا تے بہت جلد حکومت جیڑی ہے وہ موومنٹ ایک سی اور انشاءاللہ یہ تحریک جیڑی ہے اپنے منطقی جام تک پہنچسی اور عوام کی ریلیف دینا پیسی حکومت کی ہر صورت وچ۔ جی، حکومت اگے تساں مطالبہ کیتا، تے جیڑا حکومت نے نمائندے تساں جس طرح کہ اسی دسی چکے ہو کہ نوٹیفکیشن جاری ہویا، وہ ساری سوشل میڈیا پر سارے دوستاں تک کیا ہوسی، کیونکہ ہر بندہ اس لیے سوشل میڈیا چلانا اور حکومت نا بندہ کوئی تساں کول آیا ہوا آپوں اتھے؟ دیکھو، باضابطہ حکومتی بندہ کوئی اس طرح میں سمجھنا کہ فی الحال آیا نہیں۔ پہلے میٹنگ پرائم منسٹر صاحب نال جی ہوئی سی، وہ ہوئی سی۔ اس تو بعد انہاں صرف محض اس تحریک کی 7 تاریخ نی ہڑتال نا اعلان ہے، اس کی سبوتاژ کرنے واسطے سوشل میڈیا پر نوٹیفکیشن کل بھیجیا ہوا ہے جی کہ اساں دعوت دینے، مذاکرات کرو۔ تو میں سمجھنا کہ حکومت جیڑی ہے وہ یا تو نابلد ہے یا غیر سنجیدہ ہے، اس معاملے کی غیر سنجیدہ تو نہیں لگی ہوئی کہ شاید اس طرح نوٹیفکیشن نال وہ عوام کی جیڑی ہے تحریک کو علیحدہ کرسن یا انہاں کو ناکام کرسن ہڑتال کی۔ تو میں سمجھنا کہ عوام بھی ساری باشعور ہے اور انہاں کی پتہ ہے کہ اس طرح ہتھکنڈے ہمیشہ جیڑی حکومت عین ٹائم پر وہ کرنی ہے، لوکاں کو تقسیم کرنے نے بھی سازشاں ہونیاں، اس طرح نوٹیفکیشن کری کے پبلسٹی کرنا، وہ بھی سارا حصہ ہے کہ اس مین 7 تاریخ نے پروگرام کو سبوتاژ کیتا گیا۔ تو میں سمجھنا کہ سارے لوکاں کی پتہ ہے اور بھرپور سے انشاءاللہ جو ہے 7 تاریخ ہڑتال ہوسی، بالکل شٹ ڈاؤن ہوسی۔ اور تمام لوگ جیڑے نے وہ اس، میں سمجھنا کہ اس تحریک نا حصہ نے اور لازمی طور پر اس نے شرکت کرن۔ تے 7 تاریخ شام تو بعد میں سمجھنا کہ حکومت نے اکھاں کھلی جاسن کہ اساں کیا گیم کھیلنے لگے، اگر وہ غیر سنجیدہ ہے۔ 7 تاریخ شام تو بعد میں پتہ لگ سکتا ہے۔ جی، بہت شکریہ احتشام صاحب، تساں جیڑا اساں ٹائم دتا اور تساں نی پوری ایکشن کمیٹی نے دتا۔ تے امید کرنے آں کہ وزیر اعظم صاحب اور انہاں نی حکومت، قاسم مجید صاحب اور جیڑی انہاں نی حکومت ہے، تے وزیر توانائی، وہ تساں مطالبات پورے کرسن، کیونکہ عوام نے جائز مطالبات نا۔ اساں منگلا ڈیم وچ ساڑے مکان آئے، ساڑی زمین باڑی آئی ہے اور اساں کی بجلی منگلا ڈیم نے فری دینی چاہیے ہے۔ تے امید کرنے ساڑے مطالبات پورے ہوسن۔ ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو کی شیئر کرے۔ اس طرح اجازت چاہنا، سلطان جٹ ٹی وی، مہربانی۔